هڪڙي ملڪ جو بادشاهه هو ۽ ان جي زال راڻي هئي ۽ انهن جي هڪڙي ڌيء شهزادي هئي ۽ شهزادي پنهنجي پيء بادشاهه کي ڏاڍو ڀائيندي هئي ۽ ان سان محبت ڪندي هئي ته هڪ چڪر بادشاهه پنهنجي محل ۾ پنهنجي تخت تي ويٺو هو ته اتي هڪڙو همراهه آيو لالچي همراهه هجي اهو آيو ۽ بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت منهنجي زندگي کي منهنجي جان کي خطرو آهي ۽ مون کي بچاء ته بادشاهه چوڻ لڳو ته بابا توکي ڇا ٿيو آهي، توسان ڪهڙو مسئلو آهي؟ ته همراهه چوڻ لڳو ته بادشاهه سلامت، هن جهنگ ۾ هڪڙو خطرناڪ جانور آيو آهي ۽ هو مون کي ماري ڇڏيندو، مون کي بچاء ۽ ڳوٺ وارن کي به کائي ڇڏيندو، انهن کي به ماري ڇڏيندو، ڪو حيلو ڪريو، ڪو وسيلو ڪريو، ان جانور جو ڪجهه نه ڪجهه ڪريو توهان. ته بادشاهه چوڻ لڳو ته مون کي ته اهڙي ڪا به خبر ناهي ۽ نه ئي وري ڪو ڳوٺ ۾ اهڙي ڳالهه آهي، اڄ تون پيو ڪرين ۽ هن جهنگ ۾ جانور ڪيئن ٿو ٿي سگهي؟ ته اتي انهي لالچي همراهه چيو ته بادشاهه سلامت مون پنهنجي اکين سان ڏٺو آهي، اهو جانور مون کي ڦري آيو، تنهن جي ڪري آئون ڊوڙي ڊوڙي تو وٽ آيو آهيان ۽ منهنجي جان بچاء. ته بادشاهه سلامت چيو ته اهڙي ڪا به ڳالهه ناهي، آئون منهنجي سپاهين کي موڪليان ٿو ۽ وڃي هو پاڻهي ڏسندا ۽ ان کي ماري ڇڏيندا. ته اهو لالچي همراهه چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، تنهنجي سپاهين کان اهو ڪونه مرندو، تون پاڻ خود هل انهي جهنگ ۾ ۽ انهي کي، جانور کي، مار. ته بادشاهه چوڻ لڳو ته منهنجا سپاهي ڪافي آهن، اهي ئي ماري ڇڏيندا، آئون ڪيڏانهن هلان؟ ته اتي همراهه اهو زور ڪرڻ لڳو، لالچي همراهه جيڪو اهو چوي ته هل ته تون هل بادشاهه کي. ته اتي ان بادشاهه جي ڌيء شهزادي جيڪو بادشاهه کي ڏاڍو ڀائيندي هئي، پيار ڪندي هئي، ته اها آئي پئي ته ان اهي ڳالهيون ٻڌي ورتيون ۽ اچي ان همراهه تي ڪاوڙ ڪرڻ لڳي، لالچي تي چوڻ لڳي ته هاڻي منهنجا سپاهي جڏهن هلن ٿا ته اهو ڪم اهي ئي ڪري ايندا ته هرڀرو تون منهنجي پيء کي ائين ڇو ٿو چوين؟ تون هليو وڃ ماٺ ڪري تنهنجي گهر توکي ڪجهه به ڪونه ٿيندو. ته شهزادي جو ايترو ڪجهه چوڻ ۽ اهو لالچي همراهه اتان هليو ويو ته بادشاهه چوڻ لڳو پنهنجي ڌيء کي ته تون هي منهنجي راڄ جا ماڻهو آهن پٽ تون ائين ان سان نه ڳالهائين ها ته اتي شهزادي چوڻ لڳي ته توهان جڏهن هيترو چيو پيا ته سپاهي هلن ٿا ۽ پوء به نه مڃي ۽ هرڀرو چوي ته تون هل ته بادشاهه چوڻ لڳو تنهنجي ڳالهه ته صحيح آهي. بادشاهه ڏاڍو خوش ٿيو ته مون کي منهنجي ڌيء ڏاڍو ڀائي ٿي، ڏاڍو پيار ڪري ٿي ۽ محبت ڪري ٿي مون سان. ته هتي اها ڳالهه جانور واري پکڙي وئي. هتي هتي ڳوٺن ۾ خبر پئي ته ڪو جانور آيو آهي، ڪو جانور آيو آهي ته ڳوٺ وارا چوڻ لڳا ته اهڙو ته ڪو به جانور ڪونهي، اسين هلون پيا، ڦرون پيا، ڪم ڪار ڪريون پيا، جانور ته ڪو اهڙو آهي ڪونه. ۽ هيء ڳالهه افواهه هي ڪنهن ڦهلائي آهي، ڪنهن پکيڙي آهي؟ ته ڪو جانور آيو آهي. ته بادشاهه نيٺ هڪ ڏينهن پنهنجي سپاهين کي موڪليو ۽ چوڻ لڳو ته وڃي ڏسو جهنگ جهر، تلاش ڪريو، ڪو جانور وغيره آهي ڇا؟ جي اگر هجي ته ان کي ماري ڇڏيو، ختم ڪري ڇڏيو ۽ پوء ان کي ماري ۽ مون وٽ کڻي اچجو، آئون به ڏسان ته ڪهڙو جانور آهي. ته هاڻي سپاهي ويا، ڳوٺ، جهر، جهنگ، هتي هتي، آسا پاسا سڀ ڏسي گهمي ڦري آيا پر جانور نه مليو. هاڻي اصل ۾ جانور هجي ئي نه، جانور هجي ته ملي. ته سپاهي وغيره سڀ وري آيا، اچي بادشاهه کي چوڻ لڳا ته اسان ته جهر جهنگ سڀ ڳوليا آهن پر اسان کي اهو جانور هٿ نه آيو. ته بادشاهه چوڻ لڳو ته ٺهيو، نه مليو ته خير آهي. ته بادشاهه پريشان هجي ڪجهه ڏينهن کان ۽ چوڻ لڳو ته منهنجي راڄ ۾ جانور آيو آهي پر هٿ نٿو اچي، پريشان ويٺو هجي. ته اتي شهزادي آئي ۽ چوڻ لڳي پنهنجي پيء بادشاهه کي ته ڇو پريشان آهين بابا ڇا مسئلو آهي؟ ته بادشاهه چوڻ لڳو ته ڪو جانور ڪو زناور جيڪو آيو آهي ۽ هٿ نٿو اچي انهي ڳالهه لاء پريشان آهيان ته متان ڪو ڪنهن کي نقصان ڪري سڀاڻي. ته ڌيء اها شهزادي چوڻ لڳي ته بابا توهان پريشان نه ٿيو اهڙي ڪا به ڳالهه ناهي اگر جي ڪجهه ٿيو ته ان کي ڏٺو ويندو. ته هاڻي لالچي همراهه سڌو آيو انهي جهنگ ۾، ان جهنگ ۾ هڪڙي غفا هجي هڪڙو کنڊر چئجي اهو هجي ته اتي هڪڙو جادوگر پنهنجي پڙهائي ڪندو پيو هو ته اتي لالچي همراهه ان جادوگر کي چوڻ لڳو ته جيئن تو چيو مون ائين ئي ڪيو پر بادشاهه نه آيو، هن جي ڌيء شهزادي هن کي روڪي پئي اچڻ جي لا ته جادوگر چوڻ لڳو ته اهڙي ڪا ڳالهه ناهي، تون اهو ڪم ڪري آئين صحيح آهي، پر ڪڏهن نه ڪڏهن بادشاهه ور تي چڙهي ويندو، نيٺ جهنگ تي ايندو، شڪار تي ايندو، ان بادشاهه کي آئون جهلي وٺندس. هاڻي ان جادوگر ۽ انهي لالچي همراهه جي اها چال هجي بادشاهه کي هتي ڦاسائڻ جي ته هاڻي اهو همراهه اتان جهنگ منجهان اچي پيو ته اتي هڪڙو نوجوان ڇوڪرو ڳوٺ جي ٻاهران بيٺو هو ته ان ڏٺو انهي همراهه کي لالچي کي ۽ چوڻ لڳو ته تون جهنگ منجهان اچين پيو، خير ته آهي، ڳالهه ٻڌي آهي ته جانور آهن ۽ تون جهنگ گهمندو وتين؟ ته لالچي همراهه چوڻ لڳو ته ها، اها ڳالهه مون به ٻڌي آهي، ڪو جانور وغيره آيو آهي ۽ جي اگر جانور مون کي هٿ اچي ويو، مون کي ملي ويو ته آئون ان کي ماري بادشاهه وٽ ضرور کڻي ايندس. هاڻي ان لالچي همراهه به انهي نوجوان ڇوڪري کي اها ڳالهه ڪري ٻڌائي. ته نوجوان ڇوڪرو چوڻ لڳو ته الائي ڪنهن افواهه ڦهلائي آهي، جانور ته ڪو اهڙو لڳي ڪونه ٿو جو اگر هجي. هاڻي اها ماڻهن ۾ ڳالهه، خوف، ڊپ هجي جانور جو، اصل ۾ جانور هجي ئي نه. ۽ لالچي همراهه ۽ ان جادوگر جي چال هجي. ته اتي هڪ ڏينهن بادشاهه چوڻ لڳو ته آئون وڃان ٿو شڪار جي لا. ته شهزادي چوڻ لڳي ته بابا تون شڪار تي نه وڃ، تنهنجا هزارين دشمن آهن، متان توهان کي ڪجهه ٿي پوي. ته بادشاهه چوڻ لڳو ته پٽ اهڙي ڪا ڳالهه ناهي، آئون وڃان ٿو شڪار تي، ڀلي منهنجا هزارين دشمن هجن، مون کي تلوار بازي اچي ٿي، آئون انهن سان وڙهي سگهان ٿو، پر آئون وڃان ٿو شڪار جي لا. ته شهزادي چوڻ لڳي پنهنجي پيء بادشاهه کي ته پوء آئون توسان گڏ هلان ٿي. ته بادشاهه چوڻ لڳو ته نه بابا شڪار تي آئون وڃان ٿو، ٽيم جام به لڳي سگهي ٿو، تون ڪيڏانهن هلندين، تون ويهي رهه هتي. شهزادي چوڻ لڳي ته پوء سپاهي ڪجهه وٺيو وڃ. ته بادشاهه چوڻ لڳو ته نه آئون اڪيلو ئي ڪافي آهيان، اهڙي ڪا ڳالهه ناهي. ته بادشاهه هاڻي اتان ان گهوڙي تي چڙهي ۽ شڪار جي لاء روانو ٿيو. ته اتي شهزادي وٽ هڪڙو بانس ڌاريلو هو، ڏاڍو پيارو هو هن کي. ته شهزادي انهي بانس کي چوڻ لڳي ته هاڻي تون هيئن ڪر، لڪي ڇپي وڃ منهنجي پيء بادشاهه جي پويان ۽ هن کي خبر نه پوي ته ڪو تون منهنجي پويان آهين، تون جي جانچ وغيره ڪجين پيو ۽ هن تي نظر ڪجين پيو متان منهنجي پيء بادشاهه کي ڪجهه ٿئي يا ڪو ماري، دشمن هزار آهن، هيڏانهن هوڏانهن ڪا اهڙي ڳالهه ٿئي ته مون کي ٻڌائجين ضرور. ته بانس چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي بانس به انهي بادشاهه جي پويان ويو. اڳيان بادشاهه هجي، پويان لڪندو ڇپندو باز پيو اچي، ان تي نظر رکندو. ته هاڻي صبح کان وٺي شام ٿي وئي، بادشاهه نه وريو. ته اتي شهزادي پريشان هجي ۽ ان بادشاهه جي زال راڻي اها به پريشان هجي، ان شهزادي جي ماء. ته اتي پاڻ ۾ ٻئي ڄڻيون چوڻ لڳيون ته بادشاهه اڃا نه آيو ته ۽ راڻي چوڻ لڳي پنهنجي ڌيء شهزادي کي ته تنهنجو پيء اڃا نه وريو آهي، شڪار تي ويو آهي، خبر ناهي ڇا آهي؟ ته شهزادي چوڻ لڳي ته بلڪل مون بابا کي روڪيو به جام هو پر پوء به نه مڙيو ۽ ويو شڪار تي. بابا جا هزارين دشمن آهن ۽ متان ڪجهه ٿي نه ويو هجي. ته اتي ٿوري دير کان پوء اهو نوجوان ڇوڪرو ان شهزادي جي بانس کي کڻي آيو، بانس زخمي هجي، کڻي سڌو آيو انهي راڻي ۽ انهي شهزادي وٽ. اهو ڇوڪرو چوڻ لڳو انهي شهزادي کي ته هي بانس مون کي مليو آهي جهنگ جي فلاڻي جڳهه تي. ته شهزادي چوڻ لڳي ته هي باز منهنجو آهي. ۽ هي هن کي ڇا ٿي ويو؟ مون ته هن کي موڪليو هو منهنجي پيء بادشاهه جي پويان. هاڻي باز هجي به زخمي ته شهزادي پڇا ڪرڻ لڳي ته باز چوڻ لڳو ته خبر ئي نه پئي، اڳيان بادشاهه سلامت هو، پويان آئون هن تي نظر رکندو آيس پئي ۽ خبر ئي نه پئي ته الائي ڪنهن منهنجي پويان وار ڪيو ۽ آئون اتي بيهوش ٿي ويس ۽ مون کي بادشاهه جي خبر ناهي ته بادشاهه ڪيڏانهن ويو. ته شهزادي کي ڏاڍو اچي فڪر ٿيو، اچي پريشان ٿي. ته راڻي به تي پريشان ٿيڻ لڳي ته بادشاهه خبر ناهي وريو ناهي الائي ڇا ٿي ويو ۽ بانس به زخمي آهي. ته اتي شهزادي چوڻ لڳي انهي ڇوڪري کي ته تون هل مون سان گڏ جتي توکي هي بانس زخمي ٿي مليو اها جڳهه مون کي ڏيکار پوء تلاش ڪريون ٿا. ته ڇوڪرو چوڻ لڳو انهي شهزادي کي ته ڀلي ٺيڪ آهي. هاڻي اهو ڇوڪرو اها شهزادي ٻئي ڄڻا اتان نڪتا ته سڌو اچي انهي جڳهه تي پڳا ته اهو ڇوڪرو چوڻ لڳو ته هني جڳهه تي مون کي هي تنهنجو زخمي باز مليو هو ۽ آئون تو وٽ کڻي آيو هوس. ۽ هتي جادوگر ان بادشاهه کي قيد ڪري ڇڏيو ۽ پاڻ وٽ ويهاريو ويٺو هجي. ته بادشاهه انهي جادوگر کي چوڻ لڳو ته تون ڪير آهين ۽ تو مون کي هتي قيد ڇو ڪيو آهي؟ ته جادوگر چوڻ لڳو ته آئون ڪير به هجان مون کي تنهنجي قرباني ڏيڻي آهي ۽ تنهنجي آئون قرباني ڏيندس. اهو ڪم مون کي ڪرڻو آهي. ته بادشاهه چوڻ لڳو ته تون منهنجي قرباني ڇو ٿو ڏين؟ آئون ته هڪڙو نيڪ ماڻهو آهيان ۽ سڀن جي مدد ڪندو آهيان، ڪنهن سان به مون ڦٽايو ناهي، پر تون منهنجي قرباني ڇو ٿو ڏين؟ ته جادوگر چوڻ لڳو ته مون کي جنهن ماڻهو چيو آهي، آئون ان جي چوڻ تي اهو سڀ ڪجهه ڪريان پيو. مون کي تنهنجي قرباني ڏيڻي آهي. ته بادشاهه چوڻ لڳو ته توکي چوڻ وارو ڪير آهي جيڪو تون منهنجي قرباني پيو ڏين؟ تون ڪنهن جي چوڻ تي اهو ڪم ڪرين پيو مون کي مارڻ وارو؟ ته جادوگر چوڻ لڳو ته توکي آئون نٿو ٻڌايان، توکي وقت اچڻ تي پاڻهي خبر پئجي ويندي. ته بادشاهه چوڻ لڳو ته وقت خبر ناهي ڪڏهن ايندو، ايسوڌو منهنجي قرباني ٿي ويندي پوء وقت ايندو ڇا؟ ته جادوگر چوڻ لڳو ته هاڻي ماٺ ڪري ويهه، اڄ رات جو تنهنجي قرباني ٿي ويندي. ۽ هتي اهو ڇوڪرو اها شهزادي انهي جڳهه تي پڳا ۽ انهي ڇوڪري اها جڳهه به ان شهزادي کي ڏيکاري. ته اتي آسي پاسي ۾ ٻئي ڄڻا ڳولڻ لڳا ته اتي هڪ بادشاهه جو تاج ڪريل مليو ته شهزادي چوڻ لڳي انهي ڇوڪري کي ته هي تاج منهنجي پيء بادشاهه جو آهي، ضرور منهنجو پيء بادشاهه هتي ڪٿي آسي پاسي منجهه ئي آهي ته ڇوڪرو چوڻ لڳو ته بلڪل. ته انهي ڇوڪري جي نظر ان لالچي همراهه تي پئجي وئي اهو به ڪو انهي رستي تان انهي جهنگ منجهان آيو پئي ته شهزادي به ڏسڻ لڳي ته ۽ چوڻ لڳي ته هي همراهه اهو آهي جيڪو منهنجي پيء بادشاهه کي چيو هو ته جهنگ ۾ جانور آيو آهي ۽ تون هلي مار ۽ ضد ڪرڻ لڳو ته هلي ته بادشاهه هلي ۽ هينئر پاڻ جهنگ ۾ هلي پيو اهو به هن رات جي ٽيم ۾. ته ڇوڪرو چوڻ لڳو ته بلڪل هي همراهه جهنگ ۾ هلي پيو ضرور ڪا نه ڪا ڳالهه هن رات واري ٽيم ۾ هلي پيو. ته شهزادي چوڻ لڳي ته هاڻي هن کي جهلون هن مان خبر پئجي ويندي ڇا مسئلو آهي. ته ڇوڪرو چوڻ لڳو ته بلڪل هن کي جهلجي. ته ڇوڪري آهستي آهستي ڇا ڪيو، وڃي انهي لالچي همراهه کي جهليو ته اتي شهزادي پنهنجي تلوار ڪڍندي ۽ سڌو اچي ان جي ڪنڌ تي اچي رکي. چوڻ لڳي ته تون هينئر هن رات جو هن جهنگ ۾ ڇا پيو ڪرين؟ ته اهو لالچي همراهه چوڻ لڳو ته آئون ائين مڙئي گهمڻ آيو آهيان. چيائين، تون رات جو گهمڻ آيو آهين هتي؟ هاڻي سچ سچ ٻڌاء، منهنجو پيء بادشاهه ڪٿي آهي؟ شهزادي چوڻ لڳي ان لالچي همراهه کي. لالچي همراهه چوڻ لڳو ته مون کي اهڙي ڪا به خبر ناهي. ته شهزادي چوڻ لڳي ته نه، توکي خبر آهي، تو انهي زور ڀريو هو ته جهنگ ۾ جانور آيو آهي ۽ هربرو هلي ته بادشاهه هلي مارڻ جي لاء، انهي مان آئون مون اندازو لڳايو آهي ته تو ۾ ضرور ڪا گڙٻڙ آهي، ٻڌاء نه ته تنهنجي سيسي لهي ويندي. تنهن تي اهو لالچي همراهه چوڻ لڳو، بلڪل آئون توکي سچ ٻڌايان ٿو، مون کي مارجي نه، اهو هڪڙو ڪم آهي هن جادوگر جو، اهو ڪم مون کي جادوگر چيو هو ته ڪري ڏي مون کي ۽ مون کي هن پئسا ڏنا هئا. آئون انهي لالچ ۾ اچي ويو هوس ۽ بادشاهه هينئر ان جادوگر جي قيد ۾ آهي. ته شهزادي چوڻ لڳي ته هل، مون کي انهي جادوگر وٽ وٺي هل. ته اهو لالچي همراهه چوڻ لڳو ته آئون توکي ان جادوگر وٽ ڪونه ٿو وٺي هلان. هن کي خبر پوندي ته هو مون کي ماري ڇڏيندو. ته شهزادي چوڻ لڳي ته تون ڀلا اندر نه هلجين پر مون کي رستو ته اتي ٻڌاء، پوء تون ڀلي واپسي وري اچجين. ته اهو لالچي همراهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي اهو لالچي همراهه، اها شهزادي ۽ اهو ڇوڪرو ٽئي ڄڻا آيا. اچي انهي جڳهه تي پڳا ته اتي اهو لالچي همراهه چوڻ لڳو ته هي جڳهه آهي جنهن ۾ جادوگر ويٺو آهي ته شهزادي چوڻ لڳي ته هاڻي تون ڀلي وڃ اسين پاڻهي ٿا ڏسون هن کي ته اتي اهو نوجوان ڇوڪرو اها شهزادي سڌو آيا انهي جڳهه ۾ ته جادوگر ڏسي هنن کي حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته اوهين هتي اوهان کي هتي جو ڏس ڪنهن ڏنو؟ ته اهو ڇوڪرو اها شهزادي چوڻ لڳا ته اسان کي ڏس کڻي ڪير به ڏي، پر تون جيڪو ڪرين پيو سو سٺو ڪونه ٿو ڪرين، منهنجي پيء بادشاهه کي هتي تون ڇو جهلي آيو آهين؟ ڇا جي لاء جهلي آيو آهين؟ ته جادوگر چوڻ لڳو ته مون کي هن بادشاهه جي قرباني ڏيڻي آهي ۽ اوهين هتان هليا وڃو نه ته اوهين بي موت ماريا ويندو. ته شهزادي چوڻ لڳي ته آئون پنهنجي پيء بادشاهه تي هڪڙو ڪک به نٿي سهان، هن کي هليو آهين تون مارڻ جي لاء. اهو مون کان برداشت نه ٿيندو. ان کان اڳ ۾ آئون توکي نه ختم ڪري ڇڏيان. خبر ئي نه پئي، شهزادي سڌو ان جادوگر جي پويان آئي. جادوگر ويٺل هجي. اچي تلوار سيسي تي رکي ۽ چوڻ لڳي ته هاڻي ٻڌاء. ته جادوگر ڇا ڪيو؟ پنهنجي جادوئي سان جيڪو شهزادي وڃي پريان ڪري ته جادوگر کلڻ لڳو ۽ چوڻ لڳو ته اوهين مون کان نه پڄندو. آئون جادو ۾ زور آهيان. بادشاهه ته هونئن مرندو پر گڏ اوهين به مرندو. ته اتي آهستي آهستي شهزادي انهي نوجوان ڇوڪري کي اشارو ڏنو ۽ چوڻ لڳي ته هن جادوگر جي هٿ ۾ جيڪو ڏنڊو آهي ان ۾ هن جي جادوئي طاقت آهي ۽ اشاري سان چيائين اهو ڏنڊو وڃي ڦر هن کان ۽ هن جا هٿ پير جيڪو ٻانهون آهن اهي وڃي قابو ڪر ته خبر ئي نه پئي انهي نوجوان ڇوڪري جادوگر جا وڃي ڏنڊو ڦريو ۽ ان جا پويان وڃي هٿ قابو ڪيا. ته اتي شهزادي يڪدم تلوار کڻي آئي ۽ اچي جادوگر جي سيسي تي رکي ۽ چوڻ لڳي ته هاڻي ٻڌاء، ڪهڙا پئي ٻٽاڪ هنئين، ڪهڙا پئي ڊاڙ هنئين، هاڻي توکي آئون نه ڇڏيندس. ته اتي بادشاهه چوڻ لڳو ته بابا هڪڙو منٽ صبر ڪر، هن کان آئون پڇا اهو ڪرڻ چاهيان ٿو ته هن کي ڪنهن چيو آهي مون کي مارڻ جي لاء ۽ منهنجي قرباني ٿو ڏئي. جادوگر کي چوڻ لڳو ته هاڻي سچ سچ ٻڌاء، توکي ڪنهن چيو آهي مون کي مارڻ جي لاء؟ ته اتي جادوگر چوڻ لڳو ته مون کي مار نه، توکي آئون سچ سچ ٻڌايان ٿو. ته اتي بادشاهه چوڻ لڳو انهي جادوگر کي ته ٻڌاء توکي ڪنهن چيو آهي مارڻ جو؟ ته اتي جادوگر چوڻ لڳو انهي بادشاهه کي ته مون کي اهو سڀ ڪجهه ڪرڻ جي لاء تنهنجي زال راڻي چيو آهي مون کي ۽ انهي مون کي چيو ته بادشاهه جي قرباني ڏيڻي آهي ۽ اها مون سان مليل آهي آئون هي سڀ ڪجهه مون انهي جي چوڻ تي ڪيو آهي. ته اتي بادشاهه حيران ٿي ويو ۽ شهزادي به حيران ٿي وئي ۽ چوڻ لڳي ته منهنجي امان ائين به ڪري سگهي ٿي. مون کي ڏاڍو افسوس ٿيو ۽ منهنجي پيء بادشاهه کي مارڻ جي ڪوشش به ڪري. ته بادشاهه چوڻ لڳو ته ان جادوگر کي ته ڇا جي لاء مون کي مارڻ ٿي چاهي، توکي ڪا خبر آهي ان ڳالهه جي؟ ته جادوگر چوڻ لڳو ته مون کي ان جي باري ۾ ڪا خبر ناهي، پر مون کي هن چيو هو ته توکي بادشاهه جي قرباني ڏيڻي آهي، تنهن جي لاء مون اهو ڪم ڪيو. ته بادشاهه چيو ته چلو ٺيڪ هي. بادشاهه انهي جادوگر کي ورتو، ان کي کنيو، سڌو آيو محل ۾ ۽ گهرايائين اتي پنهنجي زال راڻي کي. راڻي جڏهن جادوگر کي ڏٺو ته اڌ لهي وئي، مايوس ٿي وئي ته هي ڇا ٿي ويو. ته اتي بادشاهه چوڻ لڳو انهي راڻي کي، تو سٺو نه ڪيو، تو مون کي مارڻ جي ڪوشش ڪئي. ته اتي اها راڻي چوڻ لڳي ته هي جادوگر ڪوڙ ٿو هڻي ۽ آئون توکي ڇلا ماريندس. ته بادشاهه چوڻ لڳو ته مون ڪڏهن توکي چيو ته مون کان جادوگر مون کي چيو آهي ته تون مون کي مارڻ جي ڪوشش ٿي ڪرين. ته اتي ان راڻي جو پول پڌرو ٿي ويو، ڳالهه کلي وئي. ته راڻي چوڻ لڳي ته مون کي معاف ڪر، مون کان غلطي ٿي وئي. ته بادشاهه چوڻ لڳو ته ان ڳالهه جو سبب مون کي مارڻ جي سازش تو ڪئي، مون کي تو مارڻ ٿي چاهيو، ان جي ڪا وجهه آئون ڄاڻي سگهان ٿو؟ ته اتي راڻي چوڻ لڳي انهي بادشاهه کي ته مون کي پٽ کپيو ٿي، شهزادو کپيو ٿي، شهزادي جي مون کي طلب نه هئي، شهزادي مون کي نه کپي ٿي، تنهن جي ڪري مون کي شهزادو پٽ کپيو ٿي، تنهن جي ڪري آئون ڪنهن فقير ڪنهن درويش وٽ آئون وئي هيس، ان مون کي چيو ته توکي جي اگر پٽ کپي ٿو، شهزادو کپي ٿو ته توکي تنهنجي مڙس بادشاهه جي قرباني ڏيڻي پوندي، جڏهن تون اها قرباني ڏيندين پوء توکي تنهنجو پٽ شهزادو ٿيندو. ائين نه ٿيندو. ته اتي بادشاهه چوڻ لڳو ته تنهنجي عقل کي سلام آهي، تنهنجي ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي. تو مون کي مارائي ۽ شهزادي جي پٽ جي چاهه ٿي رکين، اها ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي. راڻي کي چوڻ لڳو، تو ۾ ذرو به دماغ ناهي، تو ۾ ذرو به عقل ناهي. تنهنجي ههڙي حسين شهزادي ڌيء آهي، ڇوڪري جي برابر آهي، پٽ جي برابر آهي، ڪنڌار آهي. تون هن کي ڀانئين نه ٿي، هن کي چاهين نه ٿي ۽ توکي شهزادي جي طلب لڳي پئي آهي. تون هن جادوگر جي چوڻ تي يا ڪنهن درويش جي چوڻ تي يا ڪنهن فقير جي چوڻ تي تو مون کي ماريو ٿي ۽ مون کي قرباني ٿي ڏني. تون سوچ، جي اگر منهنجي قرباني ڏئي ڇڏين ها، مون کي مارائي ڇڏين ها، ته پوء توکي پٽ تنهنجو شهزادو ڪيئن ٿئي ها؟ تون ٿورو ذهن ته پنهنجو رک. منهنجا هزارين دشمن آهن، منهنجا هزارين ماڻهو منهنجي پويان لڳل آهن، دشمني آهي انهن جي، مون کي مارڻ ٿا چاهين ۽ تون ماڻهن جي چوڻ تي لڳي وئين، فقير ۽ درويشن جي چوڻ تي لڳي وئين، فقير درويش بلڪل آهن، پر تون ته اهڙي جي پويان لڳين جو مون کي مارڻ ٿي چاهيو، جيڪر آئون مري وڃان ته پوء توکي پٽ ۽ شهزادو ڪٿان ٿئي ها؟ ته راڻي اتي پنهنجي ڳالهه تي شرمنده ٿي وئي، ڪنڌ کڻي هيٺ ڪيو ته اتي اچي بادشاهه جي پيرن تي ڪري چوڻ لڳي ته مون کي معاف ڪر. ته اتي ڌيء شهزادي چوڻ لڳي ته تون معافي جي لائق نه آهين امان. تو منهنجي پيء کي مارڻ ٿي چاهيو. تو سٺو نه ڪيو ۽ مون کي شرم ٿو ٿئي ته تون منهنجي ماء آهين. ته اتي بادشاهه چوڻ لڳو پنهنجي سپاهين کي ته وڃي هن کي عمر قيد جي سزا ڏيو، وڃي هن کي قيد ڪريو. ته ان سپاهين ان راڻي کي وڃي قيد ڪيو. ۽ ان جادوگر کي به قيد ڪيو. پوء بادشاهه وڃي ان سپاهين کي حڪم ڪيو ته وڃو، ان لالچي همراهه کي به جهلي اچو. ته سپاهي ويا انهي لالچي همراهه کي به جهلي آيا ۽ بادشاهه انهي کي به قيد ڪيو. پوء ته اهو بادشاهه ۽ ان جي ڌيء شهزادي پنهنجي هسي خوشي سان زندگي گذارڻ لڳا ۽ راڻي کي سزا اچي وئي. جادوگر کي به سزا اچي وئي، ان لالچي همراهه کي به سزا اچي وئي. اها ڳالهه سڄي ڳوٺن ۾ به خبر پئجي وئي ته بادشاهه سان هي سين ٿيو، هي مسئلو ٿيو، راڻي ان سان غلط ڪيو ۽ پوء خوف ويو هليو ماڻهن منجهان ته ڪو جانور ڪو زناور ڪونهي. اها سڀ افواهون هيون، اهو سڀ هنن ڪيون هيون، جادوگر ۽ راڻي ۽ انهي لالچي همراهه. ته دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي، وري ملنداسين ٻي ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.